للا يا حبيب الله يا رسول الله يا حبيب الله جمال گنبد خضرا جمال گنبد خضرا عجیب ہوتا ہے کسی کسی کو یہ منظر نصیب ہوتا ہے کسی کسی کو کسی کسی کو منظر نصیب سیدی یا رسول اللہ تمنا ہے کہ آقا تمنا ہے آپ کی دہلیز پہ یوں تڑپوں تمنا ہے تمنا ہے یا رسول دہلیز پہ یوں تڑپوں تڑپتے ہی نکل جائے میرا دم یا رسول اللہ آرزو ہے کہ تیرا آرزو ہے نور برستا
ترا نقش کفے پا دیکھوں ایک
देखे غم کا علاج کیا غرض ہے کہ کوئی کیا غرض ہے کہ کوئی اور مسیحا دیکھو کیا غرض ہے کہ کوئی کوئی اور مسیحا